ہچ وڑیں سکی مگنداتے، دائما گل باتے، شات باتے، زندے مراداں باتے، زندے بہاراں باتے۔ یکشنبہ ءِ روچ انت، سال 2023 ءِ مئی ءِ ماہ ءِ مروچی 7 تاریخ انت و ہمے اسلام 16می روچ انت۔ اسٹوڈیو ءِ تہا گوں ما تکنیکی کمکار و ہمکاریں۔ مروچی مئے ہمبل، مئے بیلی، مئے دوست و مئے کلیگ و مئے دائمی دوزواہ انجینئر جاوید صالح بلوچ۔ پی ٹی جسک ءَ انجینئر ٹیم اودا ساڑی و موجود ایں، اے کہ مروچی بلے ہما ڈیوٹی کہ ہستیں، مئے ہمبل و بیلی و دوزواہ انجینئر سراج الحق بلوچ ءِ ڈبہ و ذمہ ایں کہ مرچی آ اودا ایچ پی ٹی جسک ءَ مئے پروگرام ءَ ہلک و ملک ءِ دوری ہند و دمگاں سر کنگ ءِ ذمہ وار انت۔ ڈیوٹی آفیسر انت تسکیر احمد، وہدے کہ کارمستر حمید شاکر ہمک سہب پہ شمئے ہاترا اے پروگرام ءِ جہد ءَ کنت و ہمے رنگا اے پروگرامانی نگرانی ءَ کنگا انت ہمے اسٹیشن ڈائریکٹر حمید شاکر۔ وش اتک کنیں وتی ہمبلاں، وتی بیلیاں، وتی بانکیں گوہاراں۔ امیت کشیں کہ شما جوڑ وش دراہ و سلامت ئے، شمئے شپ ءَ ایمنی گوستگ، نوکیں زندے ءِ تہا پترتگے، داخل بوتگے، گوں نوکیں واہگاں، گوں نوکیں جذبگاں، گوں نوکیں لیکہ و نوکیں واہشتانی ہمراہی ءَ، نوکیں چمانی دیستگیں واب و دلانی داشتگیں مرادانی گونا، ہر مدام مروچی ہم پاکیں ہاوند ءِ درگاہ ءَ کہ اللہ پاک مئے گوں شمئے جذبگاں، جوزگاں، مارشتاں، واہگاں، واہشتاں، چمانی دیستگیں واب، دلانی داشتگیں مراداں، مئے جہدانی مز و بروردا مارا بدنت و سر بکنت۔ آمین ثم آمین۔ مردم پروگرام سباہ مستاگ ءِ تہا ہمگرنچ بوگ بلوٹیت، کلہ و پیغام مارا راہی کنگ بلوٹیت، گڑا پرائی ہاترا نمبر ءَ بگوشاں، 03225102744 و 03358101825۔ پدا گوش بدارے، بزاں 03225102744 و 03358101825۔ ہمے نمبرانی سرا شما مارا کلہ و پیغام راہی کت کنے۔ پروگرام سباہ مستاگ ءِ تہا وتی ہمگرنچی ءَ را، وتی ہمراہ داری ءَ را المی جوڑ کت کنے۔ مرچی کنسول من داتگ وتی بیلی و ہمبل و دوزواہ انجینئر جاوید صالح بلوچ ءَ۔ مرچی من کمکا گیگتراں، پرچا کہ اسٹوڈیو تکا من اوں، ایوکا منی کاگداں، منی موبائل و منی مائکیں۔ پمے ہاترا جاوید صالح مرچی ما اختیار داتا وتی طبیعت ءِ پربندا، بلے گوں ما چوکہ ہمگرنچی شمے ہم لوٹ تماہانی سرجم کنگ ءِ جہدا کنیں و مرچی ما گوں شما گپ و تران کنیں نبشتہ کاری ءِ بنیادی رہبند و وڑ و پیم ءِ بابتا۔ مرچی ما گوں شما گپ و تران کنیں نبشتہ کاری مردم چون کت کن، نبشتہ کاری ءِ بنیادی رہبند و وڑ و پیم چی انت؟ اے ٹاپک ءِ ایر کنگ ءِ یا اے سرحال ءِ ایر کنگ ءِ ہم یک نیمونی سبب ءُ ریزنے، آ اش انت کہ شما نبشتہ کنگ بلوٹ ئے پروگرام سباہ مستاگ یا ایندگہ پروگرامانی واسطہ، گڑا شما چون نبشتہ کنے وتی اسکرپٹاں، وتی نبشتانکاں، وتی مضموناں چون نبشتہ کنے یا رہبند چے ایں کہ یک گوشداروکے زانگ بلوٹی و ما آئی ءَ را بگوشیں، دانکہ آ دیمترا یک شریں رائٹرے، شریں آزمانک نویسے، شریں ناول نگارے، شریں شاعرے یا شریں شاعرائی جوڑ بوت بکنت۔ اے بابت ءَ گوں شما سرجمی ءَ گپ و تران کنگ ءِ جہد ءَ کنیں۔ نبشتہ ءِ رہبند، اسلوب، تکنیک، علمی، لبزانکی و سرجمیں لوٹانی سرجم کنگ ءِ بابت ءَ جہد کنیں کہ شمارا سرپدی دات بکنیں کسانیں وہدے تہا۔ بلے بندات ءَ وشیں سوتے جاوید صالح ءَ مئے بیلی ءَ تیار کتا، کجام سوت تیار کتا منا ہم نہ گوشتگی، بلے الم سوت وشینی بی، پرچا کہ جاوید صالح کوہنیں مردمے و گوں کمپیوٹر ءَ سک باز نزدیکیں، گڑا ودار نہ کنیں، گوشداریں وشیں پربند ءَ۔ شاہد سمی/youtube.com۔ گل مکو سارے، جانی مکو سارے، شوانگاں تو شارے، ٹیٹلے گپاں بل، دوستی ءِ قصہ ہایل بد مکو سارے، جانی مکو سارے، شوانگاں۔ شارے، ٹیٹلے گپا بل، دوستی ءِ قصہ یل بدے۔ ریڈیو پاکستان تربت ءِ توار۔ وشیں پربند شما دلگوش کت، امید کشاں کہ شمارا دوست بو۔ نوں ما کائیں وتی مرچیگیں بنگپ و سرحال ءِ نیمگا کہ مرچیگیں مئے بنگپ ءِ نبشتہ کاری ءِ بنیادی رہبند و وڑ و پیم۔ انچو کہ پیسرا گوشت، اے ٹاپک ءِ ایر کنگ ءِ مستریں نیمون و سبب ہمیش انت کہ کجام یک گلیں گوشداروکے نبشتہ کارے جوڑ بوگ بلوٹی یا نبشتہ کنگ بلوٹی، گڑا آ نبشتہ ءِ ہما بنیادی عنصر و جز کہ استاں آہانا بزانت و سرپد بہ بی۔ گوشنت کہ دنیا ءِ گرانتریں کاراں یک کارے اسپیتیں کاگدے ءِ گوں لبزاں سیاہ کنگی، پرچا کہ پرے کار ءِ ہمراہی ءَ مشاہدہ و پٹ پولکاری ہم مردم ءَ را پکار بی۔ چوناہا ہر نبشتہ کار وتی یک انداز و وتی یک درشان دابی بیتی، بلے ہمک نبشتہ کار ءِ بنکی و بنیادی لوٹانی چیردستی ءَ نبشتہ کار وتی نبشتانک ءَ نبشتہ کناں۔ نبشتہ کاری بازیں قسم، بازیں وڑ، بازیں تہر و تکنیک و رہبند دیما آرگ بوتگاں۔ بلے ہوار نبشتہ کاری ءِ بنکی دروشم گوں یکی دومی ءَ لبزانکی و ازمی جہت ءَ ہمگرنچ و بندوکاں۔ ہمے رنگا چو کہ آزمانک ءِ وتی ازمی و تخلیقی لوٹاں، ناول و گدار ءِ وتی، سفرنامہ ءِ وتی و ہمے رنگا نگد و گدار ءِ وتی، سوانح عمری و زندنامہ ءِ وتی، کسمانک ءِ وتی، ریڈیو کسمانک ءِ وتی و ہمے رنگا بازیں ایندگہ ردانک ءِ تہرانی۔ چوناہا نبشتہ کاری ءِ چندے بنیادی رہبند و وڑ و پیماں کہ آہانی توکا سے بنکی و بنداتی رہبند و وڑ و پیم و دیما آرگ بوتگاں کہ آ بنیادی لوٹ و گزر گوشگ بنت۔ اگاں تو نبشتہ کنگ بلوٹ ئے، گڑا ترا بنکی رنگا چہ درستاں پیشتر یک بنگپے لوٹی، یک بنگپے پکار بی۔ آ بنگپ کجام یک بنگپے بوت کن؟ علمی بنگپے، لبزانکی بنگپے، سیاسی بنگپے، معاشی بنگپے، چاگردی و دگہ بازیں بنگپے بوت کن۔ بنگپ ءِ درگیجگ ءَ پد ترا نوں ہمے بنگپ ءِ سرا نبشتہ کنگ ءِ ہاترا علم و زانت و معلومداری ہم پکار بیت و ہمے بنگپ ءِ سرا وتی ہیالاں درشان کنگ ءِ ہاترا۔ نبشتہ کاری ءِ چہ سہیں بہراں یک بہرے اول سریں و پدا نیامجی ایں و پدا گڈسر و آکریں و نبشتہ وتی گڈسرا روت و آسر بی۔ اول سرا بندات ءَ نبشتکار وتی بنکی ہیال ءَ بزاں مرکزی خیال ءَ پدر کنگ ءِ جہد ءَ کنت۔ نبشتانک ءِ بندات سک باز واناک بوگ لوٹی و نبشتہ وتی ازمی لوٹاں ہم سرجم بکن، دانکہ وانوک پہ نبشتانک ءِ وانگ ءَ دیمترا ہبناک و ہدوناک بوت بکن۔ اگاں اول سر گوں بوریت ءَ بہ بیت، گڑا وانوک نبشتانک ءِ دیمترا وانگ ءَ یلہ داں۔ و ہمے رنگ ءَ نیامجی ءَ نبشتہ ہما جیڑہ ءِ بیان کنگ ءِ جہد ءَ کن کہ آئی ءِ ہاترا نبشتانک نبشتہ کنگ بوگ ءَ انت، بزاں آئی ءِ بنکی لیکہ یا مرکزی خیال دیما آرگ بی۔ کجام یک نبشتانکے بہ بی، آئی ءِ تہ و توکاں یا نیامجی ءَ۔ اے نبشتانک ءِ اہم تر و پر ارزشتریں بہر انت۔ اے بہر ءَ نبشتکار وتی لیکہ ءَ دیما آرگ ءِ جہد ءَ کنت و آئی ءِ حق ءَ دلائل و آرگومنٹ ہم دیگ ءِ جہد ءَ کنت۔ نبشتانک ءِ اے بہر گوں منطقی و فکری و علمی و لبزانکی بندوکیں بہراں یک بہرے کہ اے بہر ءِ تہا نبشتکار وتی پسند و ناپسند ءِ بدل ءَ منطقی داب ءَ، منطقی دروشم ءَ دلائل و آرگومنٹ دیما آرگ ءِ جہد ءَ کنت و نبشتانک ءِ اے بہر سکا دراج ہم بیت۔ سیمی ءُ گڈی بہر ءَ نبشتکار وتی لیکہ ءَ گوں کمیں لبزاں بیان کنگ ءِ جہد ءَ کنت ءُ وتی نبشتانک ءَ بارت ءُ یک آسرے ءَ سر کنت۔ اے گڈی بہر ءَ نبشتہ کار ءِ جہد ہمیش بیت کہ نبشتانک ءِ و وانگ ءَ پد وانوک ءِ علمی و ازمی و لبزانکی اناری و تن ہلاس بوت بکاں۔ بلے نبشتانک ءِ درمیان ءَ مردم ءَ اے گپ ذہن ءَ دارگی انت کہ تئی پیراگراف و جملہ کڑی ماں کڑی بہ باں، انچو کہ مہرگانی ہارے جوڑ کنگ بی، دانکہ تئی پکری وابستگی لبزانی کہ ہستیں، آ ہچ رنگ ءَ پرشت مہ کنتیں۔ کجام یک نبشتانکے بہ بی، آئی ءِ لبزانکی و ازمی لوٹانی سرجم کنگ سک باز المی و سک باز ہژدری بیتیں، پرچا کہ تو تنا وہدا یک نبشتانکے ءِ لبزانکی و ازمی لوٹاں سرجم کت مہ کن ئے، تنا وہدا آ یک واناک و ماناداریں نبشتانکے گوشگ نہ بی۔ انچو کہ من پیسرا گوشت کہ ہمک نبشتانک ءِ وتی تکنیک، رہبند و اسلوب و تہر و قسم باں، تہ ہواریں رنگا نبشتانک ءِ لبزانکی و ازمی لوٹانی سرجم کنگ سک باز المی بی۔ آئی ءِ فکری و تخلیقی رہبندانی ہم باز نبشتہ کارا را ہیال دارگ لوٹی۔ اگاں یک نبشتانکے ءِ تہا غیر فطری و غیر تخلیقی جملہ و گپانی مانگیجگ ءَ گیشیں لیس و پلیس، آئی ءَ را لبزانکی و ازمی دروشما نزوریں نبشتانکے دیما، نزوریں نبشتانکے رنگا دیما کاری۔ من شمارا چندے مثال دیاں و گپا کٹینگ ءِ جہدا کناں۔ پہ مثال ءِ ہبرا یک کارستی دروشما، آزمانکی کارستی دروشما شمارا مثالے دیاں۔ شکاری ءِ تیرا کپوت نہ مرت، بلے نیمرگ و زدگ بوت۔ شکاری ءِ تیرا کپوت نہ مرت، بلے نیمرگ و زدگ بوت۔ بلے کپوت انگت وتی وش زیملیں کوکوا ہلہان کنانی۔ اے یک غیر فطری و غیر تخلیقی جملہ ای۔ بزاں شکاری ءِ تیرا وہدے کہ کپوت نہ مریت، زدگ بی، گڑا آ چون اے حالتا وتی وش زیملی، وتی کوکواں چون الہان کت کن، بلکیں اے رنگیں جاورحالاں کپوت کہ زدگ بہ بی، گڑا آئی ءِ وش الہانی روت و گار بیت و آ اے جاورحالانی تہا گریت و کوانش کوانش کنت۔ اے یک لبزانکی و علمی نزوری گوشگ بی، کجام یک نبشتانکی ءِ۔ دگہ یک شمارا مثالے دیاں، کارست ءِ دروشما۔ مثال ءِ ہبرا، جارچین زہرا چہ زہر کرسی ءِ سرا پاد ات، پروگرام ءِ نیاما میک یلہ دات و چہ اسٹوڈیو ءَ وش وش ءَ ملان بوت و درکپت۔ جملہ ءَ پدا گوش بدارے۔ جارچین زہرا چہ زہر کرسی ءِ سرا پاد ات، پروگرام ءِ نیاما مائک یلہ دات و چہ اسٹوڈیو ءَ وش وش ءَ ملان ءَ شت۔ یک مردمے کہ زہرا ترکگی بہ بیت، گڑا آ وش وش ءَ چون ملیت و روت۔ وہدے کہ مردم جذباتی بہ بی یا ایموشنل بہ بی، گڑا آ وش وش ءَ بلکیں نہ ملی، بلکیں آ نزان کہ منی گام چون کپگا آں۔ گیشتر مردم جذباتی صورت بوگ ءِ رنگا گشاد گشادا وتی گامان دیما دور داں۔ پمیشکا اے رنگیں جملہ کجام یک نبشتانکے بہ بی، آئی ءِ لبزانکی، علمی، فکری و تخلیقی رنگا آئی ءِ نزور کنگ ءِ سبب جوڑ باں۔ گوشگ ءِ مول ءُ مراد ہمیش انت کہ زمینی حقائقاں مد نظر دارگ ءِ ہمراہی ءَ علمی، تخلیقی، انچیں سنچ و لائقی، انچیں مرکزی ہیالے دیما آرگ بہ بیت کہ آ نبشتانک ءَ گیشتر واناک جوڑ کت بہ کنت۔ اے گپ سک باز بوتاں، وشیں سوتے گوشداریں، پدا گشادی ءَ شمئے میسجانی ہوار گیجگ ءِ وسیں جہد ءَ کنیں۔ لکاں، ماگل من چیر لکاں۔ بازیں گم و زہیراں دل تو منارا کرتا، فکر و خیال دلبر بیہوش منارا کرتا۔ بازیں گم و زہیراں دل تو منارا کرتا، فکر و خیال دلبر بیہوش منارا کرتا۔ ہر تو شلام چما حیران چیر لکا، لکا ترا ملکا، ماگل من چیر لکا۔ دستا منی قلم، کاغذ منی دیما ہے، لکا ترا ملکا، ماگل من چیر لکا۔ کول و قرار مالن، ہر دم منارا یاتا، کیف و خمار سندا، ہر کی منارا یاتا۔ ریڈیو پاکستان تربت ءِ توار پروگرام شنگ و تالان انت۔ سبا ءِ مستاگ، سبا ءِ مستاگ پروگرام ءِ ہمراہی ءَ من و شمئے بیلی مہمان دار و ہمراہ اکبر میاں۔ مرچی اسٹوڈیو ءِ تہا گوں ما تکنیکی کمکاریں مئے بیلی مئے ہمبل مئے دائمی دوزواہ انجینئر جاوید صالح بلوچ، باز شوقیں زیبائیں انسانے۔ اے گوں ما زمانگاں ہمراہیں و ہمے رنگا ایچ پی ٹی جسک ءِ مزنیں ٹرانسمیٹر ءَ سراج الحق گوں ما ہمراہ داری کاں مئے انجینئر دوزواہ۔ زی بازیں گلیں گوشداروکانی کلہ و پیغامے پشت کپتگا و جہد کناں کہ زکیں کلہ و پیغاماں چہ اے ہوار گیجگے جہدا بکنیں دانکہ شمئے کلہ و پیغام ہچ رنگا پشت مکپاں۔ کلہ و پیغامانی وانگ ءِ جہدا کنیں۔ مڑاہداریں گوشداروکاں، ما کلہ و پیغام مارا راہی کتا، گوشیت کہ من سمیرہ کلانچی، یک دستونکے نبشتہ کتا، گوشی ندریں منی جگر سمیہ شررنگیں ناما، دل گوں منا بیگواہیں، منی لہتیں گماں ہمراہیں۔ سہبانی ساچ دور گسر اچ ما جتا بیگاں منی، وابانی سفر ریک سرا سنگ سرجاہ منی، چمانی نوں زانت کولگری، ما نبرے گم ارواہ منی، یات سمیرہ قاصد برو، زندگی ءَ مجن، زنگا مجن ارجا منی۔ سلامت باتے، شات باتے، گل باتے۔ سنگینی گوہار سمیرہ کلانچی، مہران راہی کنگے لک لک صد ہزار وار منت واراں۔ عرفان ناز مارا کلہ و پیغام راہی کنت، گوشی چہ پلیں پنجگورا، السلام علیکم لالا اکبر میاں، سہب نود تئی سرا ساحل ساچان باتاں، دائم شات باتے، وشیانی منگیراں باتے۔ مراگش سبا ءِ مستاگ گوں وتی وشیں گپ و گپتاراں وتی مٹ وتیں، سوبمندی و کامیابی سرجمیں راز محنت ءِ دامن ءَ بندوکیں۔ باز وش، باز زیبا۔ گوشی مردم جہد کاں، محنت کاں، گڑا محنت ءِ جہد ءِ مز مردم ءَ را الم ءَ روچے رسیتیں و مردم ءَ را مرادانی منزل ءَ بارت و سر کاں۔ شاکر طلب ءِ توار ءَ سوتی پرماش کنگا ایں، جہد کناں۔ عرفان ناز سلامت باتے، گل باتے، شات باتے، زند ءِ مراداں، زند ءِ بہاراں باتے، زیبا باتے۔ کلوہ پیغام مارا راہی کاں، گوشی سلام سر، جی من اوران گل شمارا یات کنگا اوں چہ جمک ءَ۔ سر تو چونے؟ ماشاءاللہ پروگرام سک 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 باز وشیں۔ سلام برسی کلیں گوشداروکاں انور بلوچی رونکی ءَ، جی گل ءَ، آپرین بلوچ ءَ، ساجد الہی ءَ، عرفان ناز ءَ، گوہا او ہمے رنگا گوشیت کہ لوٹے کنگائیں بس تئی، لوٹ بس تئی وشیں آوازیں، سلامت باتے۔ تو ہم سلامت باتے، شمارا مئے توار دوست بی، مئے آواز دوست بی۔ سنگینی گوہار، دائم شات باتے، گل باتے، زند ءِ مراداں باتے، زند ءِ بہاراں باتے، اوران گل۔ کلوہ پیغام مارا راہی کنت یک سنگینی گوہارے، گوشی من سمی بلوچ، السلام علیکم، ریڈیو ءِ جلوہ۔ لالا اکبر جان تو دائم سلامت باتے، ہر وہدا گل و شات باتے، سلام سر بکن کلیں گوشداروکاں، سلامت باتے۔ تو ہم سلامت باتے مئے سنگینی گوہار، سمی بلوچ، شات باتے، گل باتے، ہمگرنچ بوگے، تئی لک لک صد ہزار وار منت واراں۔ زند مراداں، زند بہاراں باتے، زیبا باتے سمی بلوچ۔ مارا کلوہ پیغام راہی کاں مئے دوستیں گوشداروک محمد اقبال چہ سنگانی سرا۔ محمد اقبال نبشتہ کنت کہ پروگرام سبا ءِ مستاگ ءَ اے وہدا ما نشتگیں گوشدارگیں، پروگرام سبا ءِ مستاگ وتی مٹ وتیں، پرماشی کنگا ایں مراد بخش آپسری ءِ وشیں توارا۔ جہد کنیں استاد محمد اقبال، تئی لوٹ ءَ، تئی طلب ءَ، تئی پرماش ءَ، تئی گوشانی ندر بکنیں و آپریٹنگ کنگا ایں ہم مئے انجینئر دوزوا جاوید صالح بلوچ، تئی ہمبلیں، تئی بیلی ایں، تئی پرماش ءَ منی ہیال ءَ ہچ رنگا یا پشت کپگا نیلی۔ کلوہ پیغام مارا راہی کن گوشی، من گلزمین دشتی، انسان ہر ہما چیزے قدر ءَ کنت کہ آ پہ زر و کلدار زورگ بہ بیت، چوکہ مہر و دوستی ءَ ہچ قیمت نے، بلے بے قیمتیں چیز ءَ کہ انسان ءَ مپت ءَ رسیت، انسان ایشی ءِ قدر ءَ ہچ رنگ ءَ نہ کن۔ مروچی منا پرماشی است شوکت سپر ءِ رسول بخش فرید ءِ توار ءَ، ما و تو دو ستک ءِ دل، دو پرشت ءِ دل، یکجا بے، یکجا بئیں نوں سرگری۔ جہد کنیں جاوید صالح، مئے بیلی ہمبل، اے درسیں میسجاں یک یک ءَ گوشدارگا ایں، شمئے پرماشاں ہم نوٹ کنگا ایں و جہد کنیں کہ شمئے لوٹ ءَ، شمئے طلب ءَ، شمئے گوشانی ندر بکنیں۔ شوکیں لبزانی نبشتہ کنگ گلزمین دشتی، تو باز زیبائیں وڑیا میسج نبشتہ کنے۔ شات باتے، گل باتے، زند مراداں، زند بہاراں باتے، ہر وہدا گوں ما ہمگرنچ باتے، زیبا باتے۔ کنڈیلہ کرماڑا رسول بخش مسافر مارا یات کن، گوشی اکبر میاں مدام وشیانی ساہگاں باتے، مراگش ءَ باز وشیں، سلام بتے دلوش وپا، صالح وپا، بخشی وپا، محمد بخش قومی، رفیق کٹانی، زامران والا مسافر ہمراز، بازیں گلیں گوشداروکاں تو سلام دیگ ءَ، تئی سلام شت و سر بوتاں۔ چہ اورماڑہ ءَ کریم بخش مسافر، تئی مہرن راہی کنگ ءِ لک لک صد ہزار وار منت واراں، شات باتے، گل باتے، زند مراداں، زند بہاراں باتے۔ کلوہ پیغام مارا راہی کناں، گوشی ما میران ارمان اینڈ یاسین وپا شمارا یات کنگا چہ شادی کورا، تئی گپ و تران باز جواناں، تو ہر وہدا مارا سرپدی دیئے، مئے دل سک باز وش بی۔ سلام سر بکن کلیں گوشداروکاں، حالانی وہدا متکگ و نزدیک بوتا۔ شمئے مہران راہی کنگے میران ارمان چہ شادی کورا، گوں وتی ہمراہ یاسین وپا، شمئے مہران راہی کنگے لک لک صد ہزار وار منت وار، شات باتے، گل باتے، زندے مراداں، زندے بہاراں باتے۔ آپرین چہ سری کلگا مارا کلوہ پیغام راہی کن، گوشی برات چون ئے تو، جوڑ وش ئے، مدام سلامت باتے، شات باتے۔ سلام بدے انور بلوچ ایرونکیا، آدم بلوچا، ندا بچکند، اندگہ گوشداروکاں۔ حال اتکگاں، جاوید صالح منا اشارہ کنگے، حالاں گوشداری، حالاں چہ پد گپ پڑی بڈی و باریں میسج شمئے پشت کپتگاں، آہانا ہوار گیجگے جو۔ ریڈیو پاکستان تربت ءِ توار، میڈیم ویو 981 کلو ہرٹز ءِ سرا پروگرام شنگ و تالان انت۔ سبا ءِ مستاگ، سبا ءِ مستاگ ءِ ہمراہی ءَ من و شمئے بیلی مہمان دار و ہمراہ اکبر میاں۔ میسج شمئے گپڑی گلیں گوشداروکانی اتکا، پمے ہاترا ہچ گپ نہ جناں، تو کنکباں ایوکا شمئے میسجاں واناں، پرچا کہ شمئے میسج پشت مکپاں۔ او ہمچو میسج ماشاءاللہ سک باز اتکا گلیں گوشداروکانی۔ مہرانی ما سک سک باز دلے گونا منت واراں کہ آ مارا دوست داراں، مارا گوش داراں، قیمتی زراں ہرچ کناں، مارا میسج راہی کناں، کجام ونت، کجام نہ ونت، ایشی ءَ ہوں سکا آڑیتگاں، بلے بندات ءَ گشادی ءَ کناں۔ رخسار دشتی گوشی، بل نگورا چہ شمارا یات کنگاں، پلیں جارچین وش آواز، تئی مراگش سک باز وشیں، من گوں دلے جہلانکی ءَ گوں دلے تبا ترا گوش داراں۔ چاگرد، ملک و راج ہما وہدا دیمروی کناں کہ راج یکمشت بہ باں، تپاک بہ باں، ہم کوپگ بہ باں، پرچا کہ تپاکی یکجائی بلاہیں طاقتے و ایشی ءَ را ہچ کس پروش دات نہ کن۔ بالکل تو راست گوشے۔ سلامت باتے سنگینی گوہار رخسار دشتی چہ بل نگورا، تئی مہران راہی کنگے لک لک صد ہزار وار منت واراں۔ شات باتے، گل باتے، زندے مراداں، زندے بہاراں باتے۔ بانک تلیان گرکوپی مارا یات کن، گوشی، السلام علیکم برات، چون ئے تو؟ تئی مراگش سک سک باز وشیں، سلام بدے درستیں گوشداروکاں۔ شما ہم سلامت باتے بانک تلیان گرکوپی، شمئے مہران راہی کنگے لک لک صد ہزار وار منت واراں، شات باتے، گل باتے، زندے مراداں، زندے بہاراں باتے۔ من رخسار بلوچ زامران ات چہ ترا یات کنگا ہاں چہ کلک سہرانی ءَ، زامرانی ترا یات کنگا ہاں چہ کلک سہرانی ءَ۔ سلام منی شوقیں برات اکبر جان، دائم سلامت باتے، ہچ گم سکی مگنداتے، سوری مگنداتے، دائم سلامت باتے، آمین۔ گوشی زندگی ہدائے داتگیں دادے، بایدے کہ مردم وتی زندے قدرا بکن۔ سلام بدے درگلا، سمیا جانا، درجانا، شیرین ءُ نائلہ، درستیں گوشداروکاں سلام بدے۔ تئی سلام کلیں گوشداروکاں سر بوتاں۔ سنگینی گوہار رخسار بلوچ زامرانی، سلامت باتے، گل باتے، شات باتے، زندے مراداں، زندے بہاراں باتے، زیبا باتے۔ دل سر بل نگورا مارا یات کن سنگینی گوہار نصیر اللہ بخش، گوشی السلام علیکم۔ انسان ہر چیزے قدرا بکن، گوشی ہر چیزے قدر مردمارا کنگ لوٹی۔ گوشی دنیا ءِ تہا ہر چیزا را بلاہیں ارزشتے است، بس انسان آ چیزے، ہر ہما چیزے قدرا کن کہ آئی ءَ پہ زر بزوری او مپتی چیزانی مردم ہچ رنگا قدرا نہ کن۔ وہدے کہ ہمے چیز مردمے دستا در بیت، گڑا مردم رندا بش بش وارت، ارمانیگ بیت و افسوس کنتیں۔ سلامت باتے نصیر اللہ بخش، سنگینی گوہار، شوقیں گوہار، تی مہران راہی کنگے لک لک صد ہزار وار منت واراں، شاد باتے گل باتے، زندے مراداں زندے بہاراں باتے۔ مہرداریں گوشداروکاں، دگہ یک میسجے نیمگ ءَ رویں، دراج بریں کلہ و پیغامے۔ دراج بریں کلہ و پیغامے مئے سنگینی گوہار شمع مسکین مارا نبشتہ کنت کہ گوشی درائیں امروز سارتیں کوش شمئے زند ءِ ہمسفر بہ بات، آمین بات۔ آ گوشی نزاناں تو مراگش کنگا یا نہ، پرچا کہ تو سرحالا اسٹیٹسا مرچاں نہ جنے۔ گلگ کنگا گوشی یوٹیوب و شمئے مراگش ہم شنگ بوگا نیاں۔ آو مئے ریکارڈنگ کمکا جیڑہ بوتا، بلے مرچی جاوید صالح پروگرام ریکارڈ کنگا و جہد کنگ کہ مرچیگیں پروگرام الما شمئے گوشانی ندر بکناں، گیگ و گور باں، ما الما اپلوڈ کناں وتی یوٹیوب چینل ءَ، جہد برجاہاں، پروگرام ءَ شمئے گوشانی ندر بکناں۔ دیمترا گوشیت کہ پدا ہم ما وتی میسج ءَ روان دیگاں، بوت کنت کہ یک روچے ہوارے بکنے۔ گوشی ماہے ءَ گیش من ادا نہ بوتگاں، مراگش ءَ بہر زرت نہ کتا، چوناں سہب ءِ مراگش گوشدارگ نہ باں، پدا ہم شمئے جہدانی بروردیں کہ ما دیما پدراں۔ انوں من چہ یوٹیوب ءَ چہ ہمک روچ وتی موبائل ءِ تہا شمئے پروگرام ءَ ما اپلوڈ کناں۔ سہب ءَ آرزبند ناشتہ جوڑ کنگ ءِ وہد ءَ موبائل ءَ کشا ایر کناں، گوشداراں۔ انچو گمان بیت کہ رمضان ءِ مبارکیں ماہ، شپ ءِ 3 بجیں سحور جوڑ کنگا، ریڈیو کشا ایریں، تئی شادیں توار مئے گوشاں کپگا ایں۔ بایدیں کہ درائیں مراگش ہمے وڑا بباں، پرچا کہ بازیں رندا بہر زورگ وتی جاگ، بہر زورگ نہ بیت، موہ نہ رسیت۔ ایوکا تئی مراگش لالا قدیر واحد و لالا ہاربی ءِ مراگش یوٹیوب چینل ءَ ہیر باں۔ ایندگہ مئے گوں جارچین و آرجیاں دزبندی کہ آ وتی پروگرام ءَ ہم یوٹیوب چینل ءَ ہیر بکناں۔ آ دیمترا نبشتہ کنت کہ 12 اپریل ءِ پروگرام ءَ بانک نازش بلوچ ءَ گلگ کتگ ات کہ 3 و 4 روچ ءَ ما مراگش ءَ بہر نہ زرتگ، رمضان ءِ پروگرام ءِ گپاں ما بہر نہ زرتگ، بلے شما مئے حال ہم نہ گپتا کہ شما کجا ئے۔ و دیمترا نبشتہ کنت کہ برے برے ما مراگشاں بہر زرت نہ کنیں، گڑا شما اچ ما پہکا بے حیال بے کہ شما مرتگے کہ زندگے۔ اللہ زند بداں، عمر بداں، سلامت بکاں مئے سنگینی گوہاراں، مئے واجہیں براتاں و مئے گوشداروک مارا سک باز دوست باں۔ شما دائم سلامت باتے۔ تئی گلگی میسج شمع مسکین، من و ہما حسابا کہ تو نبشتہ کتگا، من جہد کتگ ات کہ ہچ کانٹ چانٹ مبی، ہما حسابا تئی گوشانی ندر کو۔ سلامت باتے، تئی گلگ سر و چمانا، شاد باتے، گل باتے، زندے مراداں زندے بہاراں باتے۔ بالکل ما وتی نزوری ہم مناں، بلے یک گپے بگوشاں کہ بازیں وہداں گلیں گوشداروک مارا میسج نہ کناں یا پروگرام ءَ بہر نہ زوراں، گڑا ما آنی نام ءَ گراں یا آنی نام ءَ میسجے رنگ ءَ دروشم ءَ ہوار گیجیں، گڑا بازیں گلیں گوشداروک ناراض بیت، دل ءَ کاریت و مارا ٹیلیفون کاں کہ من میسج نہ کتا، منی نام ءَ کیا میسج کتا و تو پروگرام ءِ تہا منی نام ہوار گیتکا۔ بازیں گلیں گوشداروک انچیں ہم استاں، دل ءَ مکنے و یک گلیں گوشداروکے مارا اپروول داں، اجازت داں، راضی بی، آئی ءِ رضامندی ہوار بی، گڑا ما جہد کنیں کہ آئی ءِ نام ءَ الما ہوار بگیجیں، آئی ءِ جست ءُ پدا ببیں کہ کجا شتا، پرچا پروگرام ءَ نیتکا۔ میسج سک سک چی بگوشاں بازاں، گپڑیاں، بلے جہد کناں، مقابلہ سختیں۔ جاوید صالح تو دلمانگ ئے کہ سوتے بدیے، بلے میسج سک بازاں۔ میسجاں ہوار گیجگ ءِ جہد کنیں تاکہ گلیں گوشداروک ناراض مباں۔ السلام علیکم لالا اکبر جان، من نظر جان دکاندار چہ پلیں پنجگور ءَ۔ لالا اکبر جان دیوان سک باز وشیں، دعا انت کہ لالا اکبر جان دائم تو سلامت باتے، تو ہم سلامت باتے۔ نظر جان دکاندار، تئی مہران راہی کنگ پروگرام سبا مستاگ دوستدار گوشدارگ ءِ لک لک صد ہزار وار منت وار۔ سنگینی گوہار رشیدہ اوتابادی گوشی، السلام علیکم لالا اکبر میاں، مدام سلامت باتے۔ نشتگاں دلے گونا تئی پروگرام ءَ، تئی مراگش ءَ گوش دارگاں ہاں۔ لک سلام پہ ترا، جاوید صالح ءَ۔ جاوید صالح ءَ تئی سلام سر بوتاں۔ آندے کہ دیما نشتگ پروگرام ءَ، مرچی جاوید صالح ما جنجال کتگ، مئے پروگرام ءَ آپریٹ کنگا ایں۔ سنگینی گوہار رشیدہ بلوچ اوتابادی، تئی مہران راہی کنگ ءِ لک لک صد ہزار وار منت واراں، شات باتے، گل باتے، زیبا باتے۔ مارا کلوہ پیغام راہی کاں، السلام علیکم، من سوڈ نعیم للوچی زامرانی، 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 ماشاءاللہ سک باز گوشداروک مارا استاں۔ او جاوید صالح گیشتر تئی سیاد وارث ہم بنتے کہ شما زامران ءِ نندوک درہا۔ آ گوشی نلوچ زامران ءَ سلامت باتے۔ گوشی من شمارا گوشدارگاؤں۔ گوشیت کہ ہمک سنڈے ءِ صحبہ، ہمک سنڈے صحبہ ما شمارا گوش داریں۔ مسلم ممل ءِ توارا سوتی پرماش کنگائیں، پلے بکنے، سلام بدے۔ گوشی سلام بدے درجان نعیم ءَ، سمیہ نعیم ءَ او درستیں گوشداروک ءَ۔ تئی سلام سر بوتاں۔ سوڈ نعیم مہران راہی کنگ ءِ لک لک صد ہزار وار منت واراں، شاد باتے، گل باتے، زیبا باتے۔ کلوہ پیغام مارا راہی کن دلوش وپا اپتاری اورماڑہ۔ السلام علیکم اکبر میاں، ترا جاوید صالح بلوچ ءَ لک سلام۔ مراگش سک باز زیبا ایں، تعریف ءِ محتاج نہ ایں، گوں تئی وشیں گپ ءُ تراناں۔ منی سلاماں سر بکاں، عیسیٰ مراد، بشیر راج، کریم بخش مسافر، محمود بہار۔ گپ پڑے تو سلام نوشتہ کتا، نیم من گوشت، نیم پشت کپتا، دلا میارے، میسج پشت کپاں، شما دلگران بے، دلوش وپا، تو ہمے دائمی گوشداروکے، شات باتے، گل باتے، گل بوگ و شات بوگ ہمراہیا زیبا ہم باتے۔ کلوہ پیغام من دم برت جاوید صالح، بلے انگت کم کمتری کناں۔ ہاں، کلوہ پیغام مارا راہی کاں، ڈولداریں کلوہ پیغام پروگرام ءَ وتی ہاترا راہی کاں، انور بلوچی رونکی پروگرام میسج ءَ ٹک داں سہریں، گوشے کہ انی ٹکاں کہ دست زرا بلگاں۔ انور بلوچی رونکی نبشتہ کنت کہ یک سرحالے سرا نبشتہ کنگا پیسر من ہما سرحال ءِ بابت ءَ گوں دلے گوشداراں۔ او سرحال چی انت؟ پدا ہمے سرحال ءِ بابت ءَ وتی ذہن ءِ لہتیں جوانیں پوائنٹ جوڑ کناں، وتی ذہن ءَ ہما سرحال ءِ یک خاکہ ءَ تیار کناں۔ اے درائیں کاراں رند پدا ہما ادارہ ءِ پالیسی و رہبنداں چاراں کہ من یک چوشیں لبزے نبشتہ مہ بیت، کہ چوشیں لبزے نبشتہ کنگ مہ بیت کہ آ لبز ہما ادارہ ءِ راہ و رہبندانی مطابق ءَ چی در بہ بیت۔ اے سرجمیں کاراں رند نوں من وتی نبشتہ کاری ءَ بندات کناں، پدا وتی نبشتہ کتگیں چیزاں چاراں۔ منی نبشتہ ءِ توکا باریں ردی است یا نہ، مکمل تسلی کناں و رندا وتی نبشتہ ءَ روان کناں۔ باز وش، باز جوان، باز شوق۔ نبشتہ کنگ پروگرام ءَ ہم شریں، بلے من پروگرام ءِ تہا ہواریں رنگا رائٹر جوڑ بوگ ءِ یا چیزے نبشتہ کنگ ءِ بابت ءَ گوں شما ہبر اھوال کت و دیمترا ہوں شمارا گوشاں کہ نبشتہ کنگ ءِ بنیادی ہما جز کہ استاں، چرے جزاں ابید ہوں نبشتہ کاری ءِ ہاترا انگت مردم دگہ چی بکن کہ آ شوقیں نبشتہ کاری ءِ رنگ ءَ دیما اتکاں۔ انور بلوچ تفصیلاً نبشتہ کنگ، وتی میسج ءِ داب ءِ و وتی ہما پوائنٹانی، وتی حد و حدودانی گیشینگ ءِ یا بارڈرانی گیشینگ ءِ تئی لک لک صد ہزار وار منت واراں۔ تئی وتی طریقہ کارے، شات باتے، بالکل باز زیبائیں طریقہ کارے، شات باتے، گل باتے، زند ءِ مراداں، زند ءِ بہاراں باتے۔ میسج سک باز اتکگاں۔ مارا کلوہ پیغام راہی کاں سنگینیں گوہار نازش بلوچ گوشیت کہ بندات ہم گوشگ بوتا، زبان ءِ بندات آئی ءِ بندر ءِ شوہازی ءِ ہاترا پولگ بوتا۔ زبان بندات مرچی ہزاراں سال ساری بوتگ۔ زبان ایوک اشارہ و چیدگ، ایوکا اشارہ و چیدگ زبان بوتگ۔ ہمک خیال گوں یک چیدگی ءِ چیزے ءِ نیمگا اشارہ چہ کنگ بوتگ۔ ہرچ کارے ءِ ہاترا یک جتائیں چیدگ و نشانے جوڑ کنگ بوتگ۔ آ گوشی نشانانی گوما وڑ وڑیں لبز نبشتہ کنگ و ہوار گیجگ بوتگ۔ چیدگانی کارمرزی ہم کم بوان و لبزانی تہا گیشی ہم بوان بوتگ۔ دیمترا نبشتہ کنت کہ ایوک لبز نبشتہ کنگ بندات بوت، نبشتہ رہبند پہ گرامر کارمرز کنگ بوتاں۔ ہر نبشتہ کار ءِ وتی رہبندے بی۔ بازیں بنگپانی نبشتانک استاں۔ گدار، آزمانک، سفرنامہ، کسمانک، تامر، گیشتر بنگپ گوں چاگرد ءَ ہمگرنچ بنت۔ بندات نبشتہ کار، پٹ پول کار، نبشتہ کار اے رنگیں نبشتانک دیما کاراں۔ ہمے نبشتہ ءِ بابت ءَ لہتے بنگپ سک مزن باں، گدار مزن بی، آزمانک کسان بی، شارٹ اسٹوری گوشگ بی۔ فکشن نبشتہ ءِ تکنیک، قصہ، سرحال، پلاٹ، زبان، کارست، اسلوب و درشان داب، ندارہ کشی، بیانیہ تکنیک ہم کلامی۔ باز وش، باز زیبا، ڈولدار، ڈولدار، باز زیبا تفصیلاً نبشتہ کنگے۔ نازش بلوچ سنگینی گوہار، بالکل نبشتہ کاری ءِ اے ہما بنیادی جزاں، بنیادی عنصراں کہ ایشاں مردم مد نظر داری، ایشاں دیما ایر کن، گڑا آ وتی نبشتانک ءَ دیما برت کن۔ باز وش، باز زیبا۔ میسج سک بازاں، ایوکا نام ءَ گراں، گڈی سوت ءَ گوشداریں، پدا پروگرام ءَ ہلاسی ءِ جار ءَ جنیں و کلکشان پروگرام ءَ الم ءَ شمئے میسجاں گشادی ءَ ہوار کنگ ءِ جہد ءَ کنیں۔ مارا کہ کلوہ و پیغام راہی کتا، نام چیرا نبشتہ باں، گندگ نہ باں، نام نبشتہ نہ ایں۔ نام کجیں؟ تئی نام ءَ مگرے تو دلا کارے، وشتریں چیز کہ گوشاں کپی، آ نام ایں۔ تئی نام ءَ ما گندگ ءَ نیاں، تئی میسج ءَ تفصیل سرا واناں۔ دشت تولگی حفیظ رحمان مارا کلوہ پیغام، رخسار دشتی، قمر بدل و ہمے رنگا زرینہ چہ ایرونکا گوشیت کہ ماہل دشتکی مارا کلوہ پیغام راہی کاں، سمیر کلانچی کلوہ پیغام راہی کاں، مہر جان، ملک جان، زیبا زیب چہ سریکلگا، ساجد خالد نگوری، اسحاق اسد مئے کوہنیں گوشداروک، گوما کلیگ و کارندہ اسحاق اسد ءِ میسج ہم اتکا۔ آنل ءِ چہ دشت ءَ میسج اتکا، چہ تربت ءَ عزیز ڈولی ءِ میسج اتکا، آر جی بلوچ ڈنڈاری ءِ میسج اتکا، چہ بہمن ءَ کہدہ مراد حاصل ءِ و ایندگہ بازیں گلیں گوشداروکانی میسج منی گورا ہمان انت۔ راست گوشاں تچک گوشاں سکا دم برت۔ جاوید صالح سوتی پلے کاں دما ساساریں پدا پروگرام ءِ ہلاسی ءِ جارا جنیں، بلکیں پروگرام ءَ ہمدا چہ ہلاس کنیں۔ شما مارا کلکشان پروگرام ءَ گوش بدارے۔ کلکشان پروگرام ءِ مرچیگیں مئے ٹاپک بیتیں کہ مردم ءِ دوست دارگ۔ بازیں وہدا مردم ءِ واہگ بی، بازیں وہدا مردم ءِ تما بی، بازیں وہدا مردم ءِ ہیال بی کہ ہر کس منا دوست بداری، ہر کس منا پسند بکن، ہر کس منا چاگردی رنگا لائک بکن، بلے اے وڑ بوت نہ کن۔ بازیں مردم مردم ءَ را دوست نہ داری یا آ وڑا آئی ءَ گوں ما نزدیک نہ بی۔ او اے المی ہبرے ہم نہ انت کہ ہر کس مارا دوست بداری۔ منی یک شعرے ہم اے بابت ءَ ہست، آئی ءَ ہم واناں۔ او پروگرام کلکشان ءَ گوں شما ہم نیاد بی۔ جاوید صالح 1، 2 منٹ پش کپتگاں۔ استاد اقبال ءِ پرماش ءَ پلے بکن دانکہ ناراض مہ بی۔ منا بدی امو، اللہ ءِ گنجیں نامتانی باہوٹ بات۔ تئی جندے ما وفا لوٹ۔